مجمرة سلتي أزيو صعبات عن مدرسي بتعني دمج من جسد أنا كحتى اللي بلغو كم إرترام مثلا عبد سحالة عطي نبرة ثلاث وارات زخفلنا يوم مسواتي زجات منا شجر كاو زخفلنا عطي أي كينات أي سلام ساتم ترى يكونس عالم ولو زيارات الناس نبرنا لجيزة زوم غربت نازيوم نحنا زغرفنا يقولوا من بتعمي أزيو ولد تزحلف بسلام قد يفهم نازلو مترش هذا كتقول سو بدي تخيل ولو نعلم زجرمه نعم كأني كم كابسة ما يزور برك خوين يسمع مسجات حجي الحلم خمزلو خوين يسمعهم عود حزب من قسم إيرترا خنياتو أبتجي ذاتي ساتهم أفدق دوبات إيرترا خوينهم زيت عندنا أصوار حزب لا تسبيه وخلوا حزب من قسم إيرترا حزب من قسم إيرترا جن بمرحنته أبيت أنحوم أب 4 كيلو كوفي لسانحوا حجز زنوعهم 5 عامة زنبرة حلمهم بينينو إتنا أنا نمدفع زجوروز نورنا ينوبح عامة زجورون ما يعمي 5 تاريخهم حجي أنا بناتي أتحسبها ويانا ويتسود مرح ودد قالوا إلى خزارة بايكلني معناته ككل نجارات مفاتيح أركيبو أسوارو أركيبو أبحنتي بجتا خو أنتن بركال زي تفري كلل خرمي نبرالو زي حجي زقوم موطي دبل زلمبر دفرينو غنورو يلا كان حجي أنا ويانا تنفاش غيمو أنصارنا كل عالي وين أنا كان زيور متقعد خجبرلنا وين كان خجبرلنا دبل ولا حنتين لك كان تحرد الدور هم عبد هنا تستخدين كان قف تبل دخلت عام 3 عام قف كبل خيلي قو حليف جن هو كسك أيكلني أنا حتى يدلاجين حزب تجري ولا قا بتزجورو حجوسات تريكونا ويبتزحلف جزيات استجبره ناي تاريخ نجيو كتاريخ كان بزح نجارات نيجر أبزد حالف ونبزد إحنا زركمنا له استجبره بدل نبانا كله كنا إسو تاريخ نقول فينا حجيجن نحنا إيرترا كم هاجرن حزب مستي حزب تجري بخمي مجدنا ركبات نجبر حدي أقاط أنت ترخي ولا مغنياتو نسألعي أبزح موي خاتهارمو زي أب تاريخ قال سبير ترى تسحل في الزخونة فوت المدهانيتو حجي ما تعودنا تمفتح عبيدنا حيزنا نحنا ناي كرنا أفريقيا جبرتن حادثن كلنا كل نجار عبيدنا يدل أزي ولا حنت بالقرار يلن كرنا أفريقيا سنة حسب زواج ما كتمر حجمير الله حجي ناي متشرش متكعت لك كان ناي بعال 9 نبرين بعد الهرام وين ما ناي مردك حرة 9 حدا نبر كم خوين الرأي نجار الله بتيجي يكونه بتانكتار ديكونس بميلا نعم حجي زي بالسجنا بارتي أب كل تجري بيتحرك خف جمير له درون يدتي له نعون سبق سمع ما يجمرنا له أنا حجي كم سبك حتى يدله إذا بالسجنا بارتي بالسحل نبي السحل زبحال بس منجست إيرترا كتارك تكبر يخيل له يخون أرجع حتى رجيزي إذا كمية مثلك يا هملك عليه يغني لي ما يشوف يغني لنا نقفة سلتي تساتفقان مجمرة جزء سمعك هذا اللهو سلت مقول الكالات كون كل جزء تساتفقا تصلي زبارات تعكا تزبل كون كله نتبتات بعلقة هريم كاس لزقون كابو زحناتي من كام أي كدليوني قل نويانا حنتنا يمود داتا كالعيد وحنتنا يمود داتا تصفعيد تدليه خمزلا أسمير كاللقا ناي كلها أنا دليتن تمنيتن صراحة من قسقاسنون أبو زعلنا الجزئة خميجر كاتب كايد عندي عند نجر جي كم تعنت وزبل كوي نهزبي تقرين نويانا من تسأل كتلين ناي حزب تقراي كم زبل كايو مسويانا خوينو قليل نجر يقبرنان تذكرنا ايتماليو سقبارن تواتيو ددحر سراويت ويانه مشرفة منكركرن دستقسكستن كي ترفه زميتو بعربيان بأدقن تعينو خقارت مسلتات نايتمالي سئلتات نايتمالي مسكر سلازي حزب تግራይ ኣብዚ 10 ዓመት መመላእታውን
نسيم مسفن يكون نملس ጨናዊ ይሁን ንለተ ጻድቃን ይሁን ንለተ ጽዮን ይሁን ንዝኾነ ይሁን አባል ናይ ወያነ ዓገብ ህዝቢ ኤርትራሲ መላምን ተዓውና እንዲ ጎረቤትና ኮዩ ንምንታይ ከምዛ ዓይነት ግፍዒ ስለምንታይ ስጋዕ ክንድዚ ዘይዛርጽ ጽልኢ ስለምንታይ ኣብ ልዕሊ ህዝቢ ኣብ ልዕሊ ቆልዑን ኣንስትን ኣብ ልዕሊ ኣረጋውያን indiscriminately ስለምንታይ ከምዚ ዓይነት እገዳታት መጥቃዕቲ ስለምንታይ ተነጽሎ ካብ ዓለም ኢሉ ሓንቲ መዓልቲ እኳ ክሓትት ኣይሰማዕና ስለዚ ኣብ መወዳእታ ሽግር መሰጋጠሞ ህዝቢ ትግራይ ክብሎ ሰማዕና ግን ንሕና እንታይ እዩ وابزنا 10 عامات كوينات كو افراد راح يكون تغوديا حزبنا حزب تግራይ ون تغوديو زغلو ከባቢታት ትግራይ ናይ ባዕላ አክሱም ዓድዋ ዓድግራት ከምቲ ዝግበኦ ክምዕብል ኣይከኣለን ፋብሪካታት ክትከል ኣይተኻለን ሓረስቶት ግራቶም ክሓርሱ ይከኣሉን እትኹይናት ንዓናውን ዓብጽ ጸቅጠጊርልናዩ እዞም ኣብዚ ዘለው ሰፊሮም ዘለው አሽሓት ወታደራት ደቅ ኣንስትዮና ንዓመጹ ይወልዱለን ህዝብናውን ካብ ድኽነት ኣይወፀን ብረዲኤት ስርናይ ኢና ንካይዝ ዘለና ተሰሪዑ ህዝብና ረዲኤት ስርናይ ዝወሰድ የለን ስለዚ ዝና 10 ዓመት ኩናት ንኹላህና ያሃሲኹ ሁሉ ግን ሰሚዕናዮ ሓስያ ኣብ ልዕሊ ህዝቦም ዘለለዩ ኣብ ልዕሊ ህዝቢ ኤርትራ ግን ወያነ ትግራይ ዘውረዶ ሓስያ ምዃኑ ሓንቲ መዓልቲ ኣተንፊሶም ኣይፈልጡን ዝኾነ ኮይኑ ግን ድሕሪ ወያነ ህዝቢ ትግራይ ውን ክነብር እንዲ ህዝቢ ኤርትራ ካብቲ ዘለዎ ክነብር ስለዚ ልቢ ዕቢና ምስቲ ድሕሪ ወያነ ክነብር ዝኽእል ህዝቢ ውድቀት ወያነ ከነቀላጥፍ ምስቶም ሓደ ክልተ ተረዲእዎም ግን ድማ መግዛእቲ ናይ ወያነ ፈሪሖም ወይ ዓብሊልዎም ምትንፋስ ከሪእዎም ዘይተዛረቡን ምስኣቶም ተረኺብና ንውድቀት ወያነ ከነቀላጥፍ እዚ ናና ተበጉሶታት እዩ ስለዚ ከም ዝበልካዮ ምስ በዓል ነብዩ ሚካኤል ስሑል ይኹን ምስ በዓል ዶክተር አብርሃም በላይ ይኹን ምስ ካልኦት አንጻር ወያነ ዝንቀሳቀሱ ተጋሩ ናይ ምስራሕ ዕድል ተዳ ተረኺቡ ክንሰርሕ እዚ ምርጫ ይብሉ ግን ካብ ተመክሮና ንሕና ዝበዝሑ ኢትዮጵያውያን ዝበዝሑ ተጋሩ ዋላውን ምስ ወያነ ዋላውን ምስ ዘሎ መንግስቲ ዘይሰማምዑ ኾኑ ዘይቃደው ኾኑ ኣብ ላዕላውነት ኤርትራን ኣብ ወደባት ኤርትራን ኣብ መንነት ህዝቢ ኤርትራን ሕቶ ዘለዎም ስለዚ ብዝኾነ ይኹን ዓይነት መልክዕ ድማ ነዞም ከምዚኣቶም ዓይነት ሰባት خنتأناقد ويمسؤهم كنسرح ويكنحيل فقادنياتات كنا سلامتاي قدم حجي كل عينت صقمات اب حزب ኤርትራ ورد صنعه كم تكبر بريزيدنت ኢሳያስ አፈወርቂ ዝበሎ ኣብ ዝሓለፈ ቃለ መሕትት በወገን ኢትዮጵያ ይኽመጽና ጸኒዩ በመሐራ በሎ በተጋሩ በሎ በኦሮሞ በሎ ብዝኾነ ይኹን ዓሌት ናይ ኢትዮጵያ ድሕሪ ሕጂ ዝኾነ ይኹን ዓይነት ኮሙ ተደጋጋሚ ክመጸና ፈቃደኛታት ኣይኮና ስለዚ እዚ ኣብ ግምት እቲና ኢና ንሰርሕ ሕጂ ንወያነ ስለተቃወመ ነብዩ ስሑል ስቁልና بزي قدمه كنت راين ويانا بمدفع كنقربو يكونن نخلقتونكم
ስለዚህ ነዝዓብ ነጥብዚ ኣብ ግምት ኣቲና ንኽብረት ኤርትራን ንኽብረት ኢትዮጵያን ብዝሕሉ መልክዕ ንህልውና ክልቲኣተን መንግስታት ውሕስነት ብዝህብ መልክዕ ንምስራሕ ግን ቁርባት ኢና ትኸውን ዘለዎ ከዓ ንሱ እዩ ስለዚ ንወያነ ኣብታ ተሕሞ ኣዕሪና መታን ክንሃርሞ እዚ ዘየላቡ መልእኽቱን ናብቶም ኣንጻር ወያነ ዝቃለሱ ሓይልታት ናይ ትግራይ ከነስርጾ ናህና ናይ ኤርትራውያን ሓላፍነት እዩ ነቢዩ ስሑል ይኹን አብርሃም በላይ ይኹን ካልኦት ተጋሩ ንወያነ ዓንካሪቱ ክሰብርዎ ተደልዮም ንወያነ አብራኹ ክሕምሽሽዎ ተደልዮም ምሳና ክገብርዎ ዝደልዩ ዝድለ ርክብ ኣብ ምኽባር ሉዓላውነት ኤርትራን ኣብ ምኽባር መንነት ኤርትራን ዝተመስረተ ክኸውን ኣለዎ ቅድሚ ሕጂ ሰውራ ኤርትራ ተሰኪሙ ኣብ ምኒልክ ፓላስ ዘንበሮም ዘቐመጦም ተጋሩ ከም በዓል እዚ ሳሕሳሕ ስየ አብርሃ ከም በዓል ለተጻድቃን ዝኣመሳሰሉ ከም በዓል እዚ ጃዕባብ አበበ ተክለ ሃይማኖት ዝበሃሉ ህዝባዊ ግንባር ቁማሎም ነጊፉ ሃራምቢኦም አውፂኡ ስረ ያዕጢቁ ካላሽን ሂቡ ኣብ ታንክታቱ ኣወጢሑ ናብ አዲስ አበባ እትይዎም ብኢዶም ጀነራላት ተሸይሞም ስጋዕ ሕጂ አንጻር ህዝብን መንግስትን ኤርትራን ዝሰርሑ ዘለዉ ከምኡ ዓይነት ክንደግሞ ኣይኮንናን ድሕርሎም እቲ ድሕርሎም ዝግበር ርክብ ንሉዓላውነት ኤርትራ ሙሉእ ብሙሉእ ኣኽቢሩ ንዝኸይድ ብዘየማትእ መገዲ ንኽብረት ህዝቢ ኤርትራን መንነት ኤርትራን ኣኽቢሩ ንዝኸይድ ትግራዋይ ወይ ኢትዮጵያዊ ጥራሕ ዝግበር ምትሕግጋዝ እዚ ንዶክተር አብይ አሕመድ ዓሊ ካብዚ ዝነቐለ እዩ ዝሓገዛት ዝግበረሉ ዘሎ ኣብ ትሕቲኡ ዝሰርሑ ተጋሩን ካልኦትን ነዚ ኣብ ግምት ዘእተወ እዩ ነዚ ድሌታት እዚ ዝፃረሩ ምስ ዝኾኑ ብገና ክእለዩ ዘለዎም ምዃኖም እዚ ንኩላህና ርዱእ ክኸውን ኣለዎ እሞ ስለዚ ውዒሉ ሓዲሩ እዚ ርክብ እዚ ክንፈጥሮ ኢና እዚ ንቕሓት እዚ ክንፈጥሮ ኢና ኣብ መወዳእታ ከዓ ወያነ ትግራይ ዓንካሪቱ ጥራይ ክስበር አብራኹ ከምሸሽ ጥራይ ዘይኮነ ካብቲ ዘለዎ ቤት ማእሰርቲ ተጎቲቱ ኣብ ደደቢት ኣብ መቃብር ክድበ ምዃኑ ንኩላህና ዘማትእ ክኸውን የብሉን እዚ ንጹር ድሌትን ጠለብን ህዝቢ ኤርትራ ምዃኑ እዚ ንነብሱ ወከፍና ክስቆረና ክእል ኣለዎ እሞ ስለቲ ተሳትፎኻ ናቕፋ የቐኒልና ናቕፋ ከዓ ካብተን ቀዳሞት ከተማታት ኤርትራ ሓንሳብ ምስ ተታሕዘት ዳግማይ ኣብ ትሕቲ ፀላኢ ዘይወደቐት ትእምርቲ ጽንዓትን ህዝቢ ኤርትራ ንስማውን እቲ ክቡር ባጤራ ኤርትራ ናቕፋ ዝተሰየመላ ስለዚ ታንክ ዩ ናቕፋ ስለቲ ተሳትፎኻ